جی السلام علیکم دوستو، تہاݙیاں محبتاں ہوسن، تساں ویڈیو پوری ݙیکھسو، محبتاں ونڈیسو۔ جیڑھے دوست سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرو۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں جھمر تے شادی ہے ساݙے ہک دوست تے بھائی دی، اے وی دوست ہن ساݙے تے دولہا وی ساݙے نال ٻیٹھے ہن، محبتاں ونڈیسو۔ تہاکوں اڄ جھمر ہک ݙکھیندے ہیں سرائیکی، او وی ڄامپور دے سپیشل سرائیکی جھمر ہے۔ دولہا صاحب ٻیٹھے ہن، محبتاں ونڈیسو۔ تے اڄ تہاکوں جھمر ݙکھیندے ہیں اسیں جھمریں دی، اپݨا سرائیکی جھمر تے ڄامپور دے جھمری ہن سپیشل سئیں سندیلہ شریف۔ واہ واہ تے واہ واہ، کیا بات ہے سئیں۔ اے سئیں ہن سئیں ڄامپور دے جھمری۔ اڄ تہاکوں جھمر ݙکھیندے ہیں شروع کنے رکھ تے آخر تک تہاکوں ݙکھیسوں۔ ہر قسم دا ڈانس، ہر قسم دی اپݨا جھمر ݙکھیسوں۔ تے اے ساݙے ڄامپور دے جھومری آئے کھڑے ہن، سرائیکی جھمر تہاکوں ݙکھیندے ہیں۔ ایویں ہی ویڈیو دے نال رکھسو، محبتاں ونڈیسو۔ اے سپیشل اساں کے دوستاں کوں ویڈیو ݙکھاؤں، جھمر ݙکھاؤں ڄامپور دی سرائیکی، جیویں کہ تہاکوں پچھلی ویڈیو ݙٹھا ہوسو دوست، دولہے دی برات ݙٹھی ہوسو، اساں کے ولے تہاکوں پروگرام وی ݙکھا ݙیوں دوستاں بھراویں کوں۔ تمام دوستاں دیاں محبتاں ہوسن، ایویں ہی جڑے رہسو ساݙی ویڈیو نال، محبتاں ونڈیسو۔ ماشاءاللہ، اسیں ݙیکھ گھنو، ݙیہدے پیو سارے دوست بھرا آئے ٻیٹھن۔ اے اپݨا سرائیکی جھمر ہے، گاؤں دی شادی ہے سئیں، دیہات دی۔ تے دیہات وچ جیڑھلے شادیاں تھیندین، ݙیکھ گھنو سئیں، ایویں ہی ہوندین۔ تے ایویں جھمراں لڳدین، ایویں خوشیاں کریندن لوگ، محبتاں ونڈیندن، سارے دوست شامل تھیندن۔ اے جھومری سئیں لڳے پئن ڄامپور تے سئیں جھومریاں۔ اساں وی آکھیے ݙیکھوں سئیں ڄامپور تے جھومری، اڳے وی ݙٹھی ودے سے، ول انہاں کوں ݙیکھ گھنوں سئیں جھومری، انہاں دی جھمر ݙیکھ گھنوں۔ تے دوست بھرا سارے دولہے تے ویل گھلیندے پئن۔ ایویں محبتاں ونڈیسو، ڈھول وڄدا کھڑے، بین وی وڄائی کھڑن۔ ڈھول والے ݙو ہن، واہ واہ تے واہ واہ، بین والے، واہ واہ تے واہ واہ۔ اے سئیں دولہا صاحب ٻیٹھے ہن، ماجد، انہاں ناں ہے دولہے صاحب دے ماجد، ویل گھلیندے پئن سئیں۔ اڄ تہاکوں سئیں جھمر ݙکھیندے پئے سرائیکی۔ ایویں ہی ویڈیو نال جڑے رہسو، محبتاں ونڈیسو۔ اور اے ویڈیو میں وی ول بݨائی ہے سپیشل، ٻیا ساݙا ہک دوست ہے، مقصد ہے دولہے دا بھائی۔ بس یار افسوس ہے ڳالھ، او شودا شامل نہیں تھی سڳیا ایں شادی تے۔ حاجی صاحب ساݙے دوست، پیارے دوست ہن، او ایں ٹائم دبئی ہن۔ ول او آکھیا نے بھئی سپیشل ساݙے واسطے ویڈیو وی بݨائے۔ میں آکھیا جی ویڈیو بݨیساں لیکن سٹیساں یوٹیوب تے۔ ہاں، ول ݙیکھسو اتھاؤں۔ انہاں آکھیا سئیں ضرور ݙیکھسوں، تساں ویڈیو بݨائے۔ اساں آکھیا چلو سئیں، کیونکہ او دبئی ہن تے انہاں کوں وی جھمر ݙکھاوݨی، بھرا دی شادی تے شامل نہیں سڳے، کوئی مجبوری ہے، نہیں آ سڳے، لیکن دبئی والے آ تے ویندن، لیکن اے نہیں آیا۔ بس نصیب دی ڳالھ ہوندی ہے، ہر خوشی نصیب وچ تھیندی رہندی ہے، ہر خوشی نصیب کوں ملدی ہے، ہر خوشی نصیب والے ݙیہدے رہندن۔ ایویں محبتاں ونڈیسو دوستو، اساں وی ٻیٹھے ہیں جھمر ݙیہدے۔ اے وی نویں ٹولی آ ڳئی ہے، واہ واہ تے واہ واہ۔ تساں مونجھاں آخری ہو، ٻی ڳالھ کائنی۔ ایویں ٹولیاں ٹولیاں آوسن تے جھومریں دا تے ہر قسم ڈانس۔ انہیں دا وی ݙیکھ گھنو سئیں ڈانس۔ سوہݨے سوہݨے چھوہر آئے کھڑن۔ اے سئیں سرائیکی جھمر ہے۔ حالی ڈانس کریندے کھڑن۔ تمام دوستوں نے شرکت کی ہے، تمام اہل علاقوں نے شادی شامل تھئن۔ سارے ݙیکھݨ ٻیٹھن جھمر۔ اے ہݨ سئیں ٹیماں کھڑیاں جھمریاں۔ بس ایویں ہی ہوسن، بس ݙیکھو ٻیا آ ڳئے۔ ٻیا ہک چھوہر آ ڳئے۔ اے سئیں سرائیکی جھمر ہے سئیں۔ دیہات دی شادی ہے سئیں۔ ݙیہدے ٻیٹھو۔ آ جن سرائیکی جھمر ٻی ڳالھ کونی، تہاکوں پتہ ہے۔ ول ہݨ ٻی ٹولی آ ڳئی، ولا ٻیا چھوہر وہ آ ڳئے۔ واہ واہ تے واہ واہ۔ ایویں ہی جڑیے رہسو، نال نال ہر قسم دا ڈانس تھیسی۔ اے دولہے صاحب کوں کھڑا کر ݙتے ہیں، دولہے صاحب تے اڳوں ول جھمر مریسن، ڈانس کریسن۔ ویلاں گھلیندے پئن سئیں۔ واہ واہ تے واہ واہ دی ڳالھ کائنی۔ اللہ خوشیاں نت ݙیوے ہر مسلمان کوں سئیں۔ دوستو، محبتاں وی ونڈیا کیتا کرو، ویڈیو پوری ݙٹھا کرو۔ ایویں جڑے رہسو ساݙی ویڈیو نال، تہاکوں جھمر اڄ ݙکھیسوں پوری۔ ایویں نال نال ہر قسم دی جھمر ݙکھیسوں تہاکوں۔ اے ݙیکھ گھنو دوست بھرا سارے سئیں ٻیٹھن تھئے، کوئی کھڑن تھئے۔ سردی دا موسم وی ہے، جھمر وی لڳی کھڑی ہے۔ سارے بھرا، چاچے، مامے، نانے، ݙاݙے سارے سئیں شامل ہن۔ اے ڈھول والے کرن تھئے۔ اے اساں آپ ہوں، نظر آندے پیوں کونا۔ تے اپݨے آپ کوں ݙکھا ݙیوں دوستو، اساں وی شامل ہیں۔ تمام دوستوں دیاں محبتاں ہوسن، ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، گھنٹی دا بٹن دبیسو، محبتاں ونڈیسو۔ واہ واہ تے واہ واہ۔ اے آئے آخری، ٻی ڳالھ کائنی دی۔ جھمر ایویں ݙٹھی ہوسی، ایویں سی ہر جیڑھا نا ٹولی اپݨی ڈیزائن دا ہک جھمر ݙکھیسی بندہ، جھمری۔ اساں ہݨ سامݨے آ ڳئے، اساں کے دوستیں بھراواں کوں ݙکھاݨ۔ اے واہ واہ تے واہ واہ۔ ٻی ڳالھ کائنی سی جھمریں دی۔ اڳتے ایویں ہولے ہولے، ہولے ہولے جھمر جیڑھی ہے نا، ول اڳتے تیز تھیندی ویسی۔ حالی ڈانس کریندے پئن، ولا اسیں ٻی جھمر مریسن۔ واہ سئیں واہ۔ حاجی صاحب ݙیہدے ٻیٹھو، محبتاں ونڈیو حاجی صاحب۔ تہاݙے واسطے سپیشل ویڈیو بݨائی ہے حاجی صاحب، تمام دوستیں واسطے بݨائی ہے۔ اساں سئیں ہک تہاݙے واسطے ٹائم نکلیندے ہیں بھئی دوست بھرا ݙیکھن شغل میلے۔ واہ واہ تے واہ واہ۔ ویڈیو دوستیں بھراویں کوں شیئر کیتا کرو، وائرل کریسو دوستو بھراوو، محبتاں ونڈیسو، ساݙی محنت ہے۔ جی سئیں، جی سئیں، اس ویل گھلیندے پئن۔ ایویں دوستو ݙٹھی ہو، محبتاں ونڈیو، دیہات دے وچ جھمر، شادی پروگرام جھومری دے کیویں تھیندن، ویل کیویں گھلیندن، اے ݙیکھ گھنو سئیں، اساں گھلیندے پئے ویل۔ واہ سئیں واہ، کیا بات۔ دوستیں دیاں محبتاں ہوسن، ایویں محبتاں ونڈیو، ویڈیو دے نال رہسو۔ کیمرہ مین ساݙا آخری ہے۔ ہݨ اساں آپ کیمرہ مین بݨ ڳئے والا۔ حاجی صاحب، ساݙے پتر وی ٻیٹھن تھئے، بھائی جان وی کھڑے تھیا، حاجی صاحب دا۔ واہ واہ تے واہ۔ جھمر دی ٻی ڳالھ کائنی سی۔ چھوہر جھمر کھیݙدا کھڑے، ڈانس کریندا کھڑے۔ رام پور تے جھومری ہن سی۔ ہݨ آئے۔ پھیرا چس کیتی کھڑے کیوں نا؟ محبتاں ہوسن دوستو، بھراوو، تہاݙیاں محبتاں ہوسن، ایویں ہی ویڈیو دے نال جڑے رہسو، محبتاں ونڈیوسو۔ چس نہیں کریندے پئے جھومری کیویں آ رہے۔ ہݨ آئے، واہ واہ تے واہ۔ ٻی ڳالھ کائنی۔ ڈھول والے لڳے پئن چھوڑے۔ اے وی اسیں ہک محنت ہے، اسیں جھومریں دی ڈانس کرینن، جھمر مرینن۔ اساں آکھیا اڄ دوستیں بھراویں کوں ڄامپوری جھمر ݙکھا ݙیوں۔ ڄامپور تے سرائیکی جھومری۔ وت دولہے کوں اٹھا کھڑے نے۔ واہ واہ تے واہ واہ۔ اے ڳالھ کائنی۔ بس دوستو، ڳالھ اے ہے کہ ہر جھمر دی اپݨی جھمر ہوندی ہے، ہر جھمریں دی اپݨی جھمر ہوندی ہے، ہر ڈیزائن دے اپݨے جھمری جھمر مریندن۔ ایویں ݙٹھی ہوسو، محبتاں ونڈی ہوسو۔ جھمری دی ٻئی ڳالھ کائنی۔ دولہا صاحب تلوار ہی چائی کھڑن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ واہ تے واہ واہ۔ جیو جیو جھمری، آخری ہو حاجی صاحب، ݙیہدے ٻیٹھو۔ جھمری ٹھڈے تھی ڳئے۔ اے سئیں دوست بھرا سارے کھڑے ہن، اساں کہ انہاں کوں وچ آ ونڄن ویڈیو وچ۔ سارے دوست بھرا ٻیٹھن سئیں، محبتاں ونڈیندے پن۔ واہ واہ تے واہ واہ۔ اے ودے بھائی، وے نہ کر خراب شادی وے۔ مارے چاہیے، مارے مرے۔ مارے ودے مرے۔ دوستو، میں محبتاں ونڈی سو، دوستو، کمال محبتاں تہاݙیاں۔ ݙیہدے ٻیٹھے ہو، محبتاں ونڈے پیو، لائک کریسو، کمنٹ سے ݙسیسو، محبتاں کریسو۔ ماشاءاللہ سئیں محبتاں، واہ۔ ہݨ آئے نا دولہا، ہݨ مارے، او دولہا کوں فل کر ݙتے۔ ہݨ آئے۔ اے سئیں خوشیاں ݙیکھو سئیں، دیہات دے منیندے پن، فارے مریندے پن، فارم۔ ہݨ رنگیا کھڑی آپ کوں تاں۔ اللہ دا بندہ جھمر مارن اے جھمریں کوں۔ اساں ول ٻہہ ڳئے ہیں دوستو، دولہے دے نال کٹھے۔ تے جھمر ہݨ ڈانس دی وغیرہ او ختم تھی ڳئے۔ ہݨ جیڑھی جھمر ہے، ہݨ شروع تھیندی پئی سئیں سادی جھمر۔ اے دولہا صاحب ٻیٹھن سئیں، حاجی صاحب ݙیکھ گھنو سئیں، دولہا صاحب ٻیٹھن۔ بھائی جان تہاݙے۔ اے ݙیکھ گھنو سئیں جھمر۔ اے سئیں ݙیکھ گھنو دوستو، سادی جھمر ہݨ شروع ہے۔ سادی توں بعد ول پچھے ایویں تالی والی جھمر شروع تھیسی۔ اے ہݨ سادی جھمر ݙیکھنے پئے سرائیکی سئیں۔ واہ واہ تے واہ واہ۔ ایویں دوستو محبتاں ونڈیو سو۔ اے ہݨ سادی جھمر شروع تھی ڳئی، ڈانس والی جیڑھی او ختم تھی ڳئی۔ او شغل میلہ ختم، ہݨ سادی جھمر۔ سارے ہݨ جھومری لائن وچ آ ڳئن۔ اے سئیں ودی واہ واہ تے واہ واہ۔ آخری اے ٻیا کائنی، اے جھومری ٻئی ڳالھ کائنی۔ اے وی سئیں نکا چھوٹا جھومری ودے۔ ٻیا وی ݙکھیسوں تہاکوں جھومری۔ اے سئیں ہݨ سادی جھمر مریندے پئن۔ جھا سادی جھمر توں مطلب ٻی مریسن۔ دوستو، محبتاں ونڈیو سو، ویڈیو نال جڑیو سو۔ ویڈیو تھوڑا لمبی تھی ڳئی ہے، ناراض نہ تھیسو۔ جھمر شادی دا پروگرام تے تہاکوں ݙکھاوݨا ہئی ول جھمر دا۔ سرائیکی جھمر جیویں مشہور ہے، تہاکوں پتہ تے ہے۔ واہ واہ تے واہ واہ۔ آخری ہو جوان تساں، آخری ہو۔ ڳالھ کائنی۔ اے سئیں ڄامپور دے جھومری ہن سئیں۔ جیویں تے تہاکوں ݙسے تھے۔ اے ہݨ سادی جھمر دی شروع ہے۔ اے آیا وے۔ ٻیا ڄݨا اے آیا وے سئیں۔ چیسیں توں آخری ہیں۔ اے سئیں چھوہر آخری ہے، ٻی ڳالھ کائنی سئیں، جھومری آخری ہے۔ واہ واہ تے واہ واہ۔ ندیم خان آیا سئیں، ساݙے دوست بھرا اے وی ہن۔ آہ واہ، اے نکے چݨکے سئیں۔ حاجی صاحب، تہاݙے پتر ٻیٹھن وے۔ ݙیکھ گھنو حاجی صاحب۔ ڄمائی ٻیٹھن، ٻئی ڳالھ کائنی۔ واہ واہ تے واہ۔ اے سئیں جھومری ودے وے۔ ساری جھمر لڳی پئی ہے۔ اے اپݨے ڈیزائن کریندا ودے۔ ایندے اپݨے شغل ہن۔ بس۔ اے وی ویڈیو بݨیندے کھڑن سئیں۔ سادی جھمر لڳی پئی سئیں۔ ڈھول آلا، بین آلا لڳا پیا ہے۔ ایویں محبتاں ونڈیسو دوستو۔ واہ واہ تے واہ واہ تے ٻئی ڳالھ کائنی سئیں جھمر دی۔ حاجی صاحب سبسکرائب کیتی ہاوی، لائک کیتی ہا، گھنٹی دا بٹن دبائی ہا۔ حاجی صاحب ویڈیو تہاݙے واسطے بݨائی ہے۔ اے تہاݙے سئیں جھومری، جامپور دے جھومری۔ ایویں محبتاں ونڈیو دوستو، محبتاں ونڈیو۔ ویڈیو دے نال جڑے رہو۔ دولہا صاحب کھلدے ٻیٹھن۔ جی سئیں، جی سئیں۔ آخری، آخری، ٻئی ڳالھ کائنی سئیں جھومری دی۔ اے سئیں سادی جھمر ہے۔ واہ واہ تے واہ واہ۔ کیا ہی بات، کیا ہی بات۔ ڈھول آلے زور لئی پئے، بین آلے۔ آئے ہی بات، آئے۔ جی سئیں، جی سئیں۔ ایندے اپݨے ڈیزائن ہے۔ اوہ، دولہے دی چمی گھن ڳئی۔ واہ واہ تے واہ واہ تے واہ۔ خیراں، خیراں۔ جیو، جیو۔ ہݨ آیا ای۔ اے جھومری آخری ہے وے۔ جھومری چمیاں بنے وے۔ جھومری ساڑی ہوئی، ایہو کہ چمی پڑ ڳئی وے۔ جھومری آ۔ آخری ہے توں۔ جی سئیں، جی سئیں، واہ واہ تے واہ واہ۔ ہݨ بڑا ڳیا ودے۔ کیا ہی بات ہے جھومری دی۔ ٻئی ڳالھ کائنی۔ ساݙے حاجی صاحب کونی۔ چلو حاجی صاحب ویڈیو تے ݙیہدے ٻیٹھے ہن۔ ہاں سئیں، اللہ پردیس نہ نیوے کہیں۔ پردیسی تے اوویں ہر بندہ ہے، ہر انسان ہے۔ خوشیاں وی نصیبیں کوں ملدین تے خوشیاں نصیبیں آلے ݙیہدے رہندن۔ واہ واہ تے واہ واہ۔ آخری، آخری۔ اے وت جھومری سئیں، آخری ٻئی ڳالھ۔ ایتھے رکھ۔ یعنی کہ سپیشل میݙی ویڈیو بݨائی ہے۔ واہ واہ تے واہ واہ۔ ہاں ہاں۔ جی سئیں، او لائٹ ڳئی ہے وے۔ بجلی چلی ڳئی، لائٹ چلی ڳئی، جھمر لڳی کھڑی ہے لائٹیں تے موبائلیں تے۔ او بجلی ڳئی ہے سئیں۔ جھومری لڳے پئے نی ولا آئی۔ بجلی چلی ڳئی ہے، موبائل دے لائٹیں تے لڳے پئے نی۔ لائٹ چلی ڳئی ہے دوستو۔ ایویں دوستو محبتاں ونڈیسو۔ ہݨ لائٹ وی چلی ڳئی ہے تے جھمر ہالی سادی اڳتے رہندی ہے۔ ایویں محبتاں ونڈیسو۔ دوستو تمام محبتاں، اللہ حافظ۔ اوہو۔